اللهم كل وليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وناصرا ودليلا وعينا حتى لا تسكنه أرضك طوبا وتمتعه فيها طويلا يا رب محمد وعول محمد صلى على محمد وعول محمد صلوات صلي سيمان ملك فرج اما يكد عباد الله بيتك اپنی اور میری دعاؤں کی قبولیت واسطے بعد بلند صلوات پڑھو جملہ مرحومین مومنین دے گناہوں دی بخشش واسطے بعد بلند صلوات نعرہ تکبیر کریم خالق دا نام بلند ہے ملکی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انجن ملکی حیدری علی حسینیت حسینیت یزیدیت یزیدیت دشمن اہل بیت لعنت خوشنودی امام زمان بلند تر صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ بسم اللہ الرحمن الرحیم الصلاة الحمدللہ رب العالمین الصلاة والسلام الصلاة والسلام على أخي ووزيري وخليفتي ووارث علمي علم الأولين والآخرين علم الأولين الصلاة والسلام على سيدة جليلة المخدومة المظلومة شيعة جدانية محمد دی بسم اللہ کرام ٹائم نہیں چلو ہک جملہ آگ چھوڑے نا شیعہ راضیہ دائی قبر محمد دیزارا جھنی ہوئیے اتنا رنیئی تعویز قبر تار ہوگی جی قبر گوہان اللہ کیا ریائی بابا جنڈ باد لوٹی نہیں رہی بابا جنڈ باد
جی میں لکھ فری آیا بابا مسلمان میری بسلیاں دروڑ چھوڑیا نا بابا مینڈا دروازہ جلدا رہے لانا ظالمین بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یامر بالعدل والاحسان دعا ہے کہ مالک کائنات تمام برادران کا ٹورایا مالک اپنے دربار وچ قبول فرمائے جتنے قدم چل کے آئے ہو خالق دوڑے ہر قدم سے گناہ معاف فرمائے میرا رحمان خالق میرا کریم اللہ اس نازک دور وچ اس قوم نو اتفاق و اتحاد عطا فرما دشمن دے شر تو محفوظ فرما میرا رحمان خالق واجبات ادا کرن دی توفیق عطا فرما حرام کم تو بچن دی توفیق عطا فرما جتنے بیٹھے ہو اپنی اور میری دعا دی قبولیت واسطے ایک مل کے صلوات پڑھو جا دوستو بزرگو جتنا میں ٹائم اجازت دیندا ہے محبت پیار مولانا صاحبان دا میں حاضر ہو گیا اکثر ادرانا جو شیعہ مذہب دی بنیاد یا قرآن ہے یا چودوں دا فرمان ہے شیعہ مذہب دی بنیاد یا قرآن ہے یا چودہ دا فرمان ہے اس ممبر تے یا قرآن ہونا چاہیے ہے یا چودہ دا فرمان ہونا چاہیے کریم خالق نے دوستو بزرگوں اس آیت دے اندر دو حکم دیتے ہیں تو جو ہے نا میرے پاس ان اللہ یامر بالعدل والاحسان دو حکم دیتے ہیں کریم خالق نے کریم خالق فرما رہے ہیں جو عدل کرو اور احسان کرو کس دے نال دھوکہ نہ کرو کس دے نال فراڈ نہ لاؤ کس دے سامنے جھوٹ نہ بولو عدل کرو اور احسان کرو اس پوری تاریخ دا شیعہ سنیو مطالعہ کر لو اس کائنات دے اندر ایک ایسی ہستی ہو گزری ہے جیڑی عدل تے بھی قائم رہی ہے احسان تے قائم رہی ہے اس دا نام ہے علی ابن ابی طالب جس دا نام ہے تو جو ہے میرے پاس ہے جس دا نام ہے علی ابن ابی طالب اپنی زندگی دے وچ علی نے عدل کیتا ہے اور احسان کیتا ہے اے نہیں جو اپنے نال احسان تے دشمنا نال احسان نہیں تو جو ہے میرے پاس چل ایک اور جملہ بڑا جلدی جلدی میں بزرگاں سب گل سنائی ونجا میں اکثر ادرانا اے اہل بیت دا گھرانا نہ ہوئے ہاں لوگاں نہ عدل دا پتہ ہوئے ہاں نہ احسان دا پتہ ہوئے ہاں اے اہل بیت دی مہربانی ہے دوستو بزرگو جو تیرے اور میرے واسطے ایسا نمونہ عمل چھوڑ گئے سن کسی غیر دے دروازے تے نہیں وجنا پاؤں گا علی تو لائے کے مہدی تک کریم خالق نے جڑے سن ہادی عطا کی تیرے کسے اور نو نہیں ملے تو جو ہے میرے پاس چل ایک حدیث دا سہارا لائے کہ میں اپنے مقصد والے پاس سے آواں اگر ٹائم ہو گیا بزرگ سبق سناواں معصوم فرماتے ہیں اول من یدخل فی النار سب تو پہلے جیڑا بندہ جہنم وچ ویسی او غیر عادل ہو سی تو جو ہے میرے پاس سب تو پہلے جیڑا بندہ جہنم میں جائے گا او غیر عادل ہو سی جی تن تمن غیر عادل امام دی ضرورت نہیں نہ جاگے لواسے انجی آر علی ابن ابی طالب نو غیر عادل مرید دی ضرورت نہیں
دوستائے تمہیں نازل امام دی ضرورت ہے تو اس علی ابن ابی طالب نو بھی عادل مرید دی ضرورت ہے اے نہیں دوستو زبان تے علی علی ہوئے کردار بنو امیہ لا ہوئے زبان دے علی علی اور کردار بنو حوی اللہ دشمن علی اللہ اگر دے علی نو امام منے چلو ایک جملہ ہو راکھی ونیا اسا دیا جو اسا علی دے شیعہ ہاں پچھلے بندے دائی توجہ کرے آئے جو اسا علی دے شیعہ ہاں اسا علی دے محبہ ہاں تینو بدے علی بے نمازی دنا تو جو ہے میرے پاس علی کدا جھوٹ سنا بولیا علی کدا کسے دوست دا رشتے دار دا حق غصب سنا کی دا اگر تو عادل امام نو امام منے ہیں بات کریم خالق دی تیرے تا مہربانی پہلی جو تن انسان بنایا اس اشرف المخلوقات بنایا اس تن ملائکہ تو بلند بنایا اس وڈی کریم خالق دی اے مہربانی جو تن علی جیسا امام عطا فرمایا اس جو اس کریم خالق تن انسان بنا کے علی تو لائی کے مہدی تک امام عطا فرمایا وٹ بندے دا پوتر بار توحید نال خیانت نہ کر اور ولایت علی ابن ابھی طالب نال خیانت نہ کر اے یا رسول اللہ اے آئے لے اللہ صلی اللہ جو چار لفظاں دا مالک بن گئے جس تن انسان بنائے اس نال خیانت نہ کر جی علین امام منی تو اس نال خیانت آجڑے آج کل ولایت ولایت دے رٹے لگے ودن میں اپنے جڑے ہم عمر انہوں نے نادر آنا جو ممبر تھے آؤ نا کچھ ایسی چیز لائے کے آؤ جو لوگ دوڑے تو نفرت نہ کر اے ممبر عدل دسرند آئے کسے مومن بزرگ دی بزتی کرن واسطے یہ ممبر نہیں بنیا تو جو ہے میرے فانسے آجو چار آیتاں تے چار حدیثاں دا تو مالک بن گیا ہے تو بات ممبر تے آگے نہ تو عید نال خیانت کر نہ علی نال خیانت کر لٹیاں گئیاں نہیں دیاں علی دیاں میں بسم اللہ کر اللہ تینو سلامت رکھے لٹیاں گئیاں نہیں دیاں علی دیاں جوانو اے نماز دا وقت ہو گیا ہے دو منٹ زیادہ ہوئے ناراض نہ ہویا ہے میں اپنی احتیاط کرتا ہوں مت سمجھے نماز روزہ حج و زکات اہم تیرے تے میں پہنچ گیا نا شیعہ اس تے بڑا خرچہ ہی علی دیاں دیاں دا تے میرے واسطے آزادی ہے جتھے مرضی میں پڑھ لینا ہے روکن والا کوئی نہیں دسویں دے دن حسین تیرا تھلے پڑیے میں یاد رہا نا مولا تیری نماز سوکھی آئی چاہے تے با جماعت نماز پڑھی ہے کوئی تیر تیرے والے پاسے کہے آونا نہیں دیتا نماز اوکھی آئی تو علی دی یار دی رات دی اوکھی آئی آپ اندازہ لا تیرا میرا ایک دی ہویا پی ہوئے ہر شے بھول ویندی ہے جس دے سامنے 72 لاش آئی کدا اکبر دی لاش آئی کدا قاسم دی لاش آئی بسم اللہ کر اللہ تینو سلامت رکھے میں بسم اللہ کر سونی مقام تے جوڑا ہے ایک وین کرنا ہے زیادہ خان جی نہیں پڑھنا ہی نہیں میں بسم اللہ کر اے نماز سوکھیاں جڑی علی دی دی اٹھ دی کوہان تے نماز پڑھیے نا ہائی کر چھوڑے تیرے واسطے وچ ہائی کرنا جوانوں کی دا نماز قضا نہ کرے آئے میں خود گناہ گار رکھن والے جملہ پڑھیا ایک محقق بندے کول بھی سنیا ہا اٹھ دے کوہان ڈائی علی دی دی ہاتھ پسے گردن ہاں
تیری توجہ نہیں تیری توجہ نہیں جدا موزن آکیا نا اللہ اکبر شیعہ میں نو معاف کری آئے مد حتھا نالا اپنی پہچانی اٹھ دی کوہان دے مار کے آدھی آئی میرے مالک اس سے تیرے دین دی خاطر کڑیاں پا کے شام پہی ویلیا او بدمائشہ دا حجوم میں میں علی دینیا بسم اللہ کرا میں بسم اللہ کرا جتنا میں اٹھائے اجازت دے میں بسم اللہ کرا میں لکھ بھر آگا چلو ایک نماز دا ہور ذکر کر سکیں اے بزرگ بات جان دے جوان دے ہو سکدا کسے جوان دے دل دے اثر ہو وجے میری آلیا سین جوان بزرگ زندان شام دے وچ بیٹھ کے نماز پہ پڑھ دے ہاں بھائی کی نماز پہ پڑھ جان تیری توجہ ہی نہیں میرے والے پاسے امام سجاد نے پوچھا پھوپھی اماں کھڑ کے نماز پڑھنا زیادہ فضیلت ہے رج رونی علی دی وڈی دی زینب رو کے فرما دینا سجاد بچڑا ان مسلیاں تو زینب ڈاڈی واقف ہے آئے تیرے وس وچ آئے تیرے وس وچ بسم اللہ کرا ان مسلیاں تو زینب داڑی واقف ہے بچڑا سجاد تو جاندا ہے جتنے سید بیٹھے ہو مینوں معاف کرائے مسافراں تہاڈا مہمان رو کے فرمائیں بچڑا سجاد کربلا تو لے کے شام تک مینوں شمر اتنے تازیاں نے مارے جو میں کھڑ کے نماز نہیں پڑھ سکدی دارین قربان کر چھوڑا میں بسم اللہ کرا اللہ تہاڈے بچیاں دی زندگیاں دراز کرے شیعہ ایک مصیبت تو بعد دوئی مصیبت گئی جائی آئی علی دیاں دھیاں نہ پہلی بھول گئی ہے بسم اللہ کرام بسم اللہ کرام اے دو تیر بھی ظلم چلی ہے دو شمر اعلان کی دائے لوٹ لیاو زینب دا برگا شیعہ دعا منگی کاری شلک تئی شریف زادی نے کسے بدماش دے سامنے بھجڑا نہ بھوے او بکر دے لئی آلیو میں نماؤ کرے آئے جدا شمر حرامی بھجائے انہا حرامیاں دے ہاتھ وچنے دے ہائے کوئی حرامی علی دیاں دیاں دے کنڈ وچنے دا مرے نہ ہائے کوئی سر وچنے دا مرے نہ ہائے آدیاں نے گازیاں میں آئے شمر خیمے آگئے او زاڑیاں چادران لوٹی دیاں بھئیان او وزاں تیرا سینہ نہیں دکھدا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں لکھ بھر آگا میں لکھ بھر آگا چلو میں بات دادا دعا منگی کر بسم اللہ گرام میں لکھور یادا دعا منگی کرو انشاءاللہ کہیں شریف زادی نے کس سے بدماش دے سامنے بھجڑو نمبر اے شام دے بدماش آئے علی دیاں شریف دیاں آئے جتنے ماتم پیک بسم اللہ گرام میں لکھور یادا ای حرامی خیمے جایا ہے ہونو تیرے کلو پچھدا دعا منگی کر انشاءاللہ بھیرا دا قاتل سامنے بسم اللہ کرام میں لکھ بار یادا بے شک تجربہ کر لویا ہے مستور جوانو بزرگوں حق لی ہوئے جدا غیر محرم نوے کے چاہے چھوٹے چھوٹے بچے نالو ہیں ہاں شیعہ وقت بچے بھولوے دینا اپنا برقا جوڑن لگوے دی اپنی چادر بناوان لگوے دی آمن والا آمن آئے اے بھیراد اگات لائے سنی جا ساتھ زینب دے برگے بسم اللہ کر میں لکھور یادا میں دوڑیا پترا دا نا کر میں لکھور یادا میں لکھور یادا قبلہ سائیں پاس نماز وقت ہو گیا میں لکھور یادا میں غازی نہیں بندا جانا سر میرے واسطے دعا کر چھڑیا ہے میں دوڑے مزاج پہ میں بسم اللہ کر چلو دعا جڑے نہ تے میں وجہ دا ہی حرامی اپنا نجا ساتھ زینب دے برگے چ رکھا ہے ای حرامی اپ دو چھگے نائے علی دیدی آپ دو جھگے نہیں آئی آدھی آئی نہ لہا میں علی
جی بسم اللہ سر بزرگاں دے ہاتھ پکڑ لو بزرگاں دے ہاتھ پکڑ بعد بزرگ میں بسم اللہ سر اللہ تینو سلامت چلو تس میں بسم اللہ کراں اگر تسا رو پے ہو تے ایک جملہ میں ہور زیادہ قبلہ سی اللہ زندہ کرے استاد علماء قبلہ ملک اجاز حسین او فرمے دے ہو دیاں جدا چادر لہا لئیے او سیدو مینو معاف کیا عزت نظر پئیے زینب دے کان وچ گوش وارے آئے ہن مرداں دا مروانی ہاتھ ودھایا جو میں گوش وارے ہو تارا اس ویلے زمین تے جان گئیے آدھی مینو ہاتھ نہ لاوے او میں علی دی دھی بسم اللہ کراں بس آخری جملہ میں بسم اللہ کراں ہاتھ نہ کرو میں بسم اللہ کراں ایک منٹ میرا رہ گیا ناراض نہ ہویا میں بسم اللہ کراں جنہاں دیاں نکیاں دھیاں بہنیں میں بسم اللہ کراں او مینوں معاف کریا اے بازار تیرے غریب میں تیرا سارا علاقہ جاندا او جوانا بزرگو جنہاں دیاں چھوٹیاں دھیاں اے مجلس ختم ہوئے بازار لگے بھنے آئے دو نکے نکے دور لے آئے آئے چار پانچ سال دی بچین بھویا ہے اے لازے دوبا دکھا ہے بچڑا دور ولا دے او میں بازار واپس کرنے نے او لئیے ہلے او بچی دور نہ ولا دے سی کئی ویلے ماں دا ہو لالے سی کئی ویلے پھیرا ماں دا ہو لالے سی اگے سی بابے کو آکھو میرے دور رہن دے او شی اللہ یا قرآن میرے سر دے راگ پوائے بابے ہائے لہائے پیو دے قادل ہائے اور میرے پاس وے جرو منائی دا اس منگے کوئی نہ اس کنا چا ہاتھ رکھے آئے او سکینہ دیاں دلیاں پھٹی گئی آئے آدھی آئی بابا میرے کان ڈوب دے او بابا میں نو اٹھا تھے نیدر نہیں آلی او بابا شمر میں نے گھوڑے اے بھائی میں سیدہ ملان سیدہ میرا بارہ مرل رقبہ ہے